منهنجا ادا شام جو ٽائيم آ، دائي حليما ويٺي آ پنهنجي گهرڙي ۾، هن جا ٻچڙا، هن جي نياڻي، هن جو پٽ ڌڻ ڪاهي واپس اچن ٿا پيا، حضرت دائي حليما کي روئي چون ٿا، او اما! اسان جي جيڪا ڌڻ ۾ فلاڻي ڪاموري ٻڪري هئي، اڄ جهنگ جو شينهن آيو آ، ان ٻڪريء کي چنبن ۾ کڻي شنگ هليو ويو آ. او اما! اڄ کان پوء اسين جهنگ ڏي ٻڪريون ڇوڙي ڪو نه وينداسين. حضرت دائي حليما کي پنهنجي ٻچن جي زندگي پياري آ. ٻڪري ته وئي پر سوچيائين ڌڻ جهنگ ۾ ويندو، اهو شينهن جيڪو اڄ ٻڪري کڻي ويو آ، منهنجا ٻچا کڻي ويندو. حضرت دائي حليما جي دل نرم ٿي پئي آ، روئي ٿي پئي. حبيب ڪريم جي ذات بابرڪات طائف جي شهر ۾ ڪنهن گهٽي ۾ ويا ها ڪم ڪار سان موٽي آيا، ڏٺو ته ٻڪرڙيون به بيٺيون هن، حضرت حليما جا فرزند محبوب جا ردائي ڀيڻ ڀاء اهي به ويٺا هن، اهي به روئن ٿا، دائي حليما به روئي ٿي. نبي پاڪ جي عليه السلام حضرت دائي حليما کي روئندي ڏٺو آ، هن جي ڳچيء ۾ ڀاڪر وجهي چميون ڏين ٿا، او اما جنهن جي گهر ۾ محمد مير هوندو آ، اتي روئڻ ڪو نه هوندو آ. روئي ڇو ٿي پئي؟ حضرت دائي حليمه ماجرا ٻڌائي آ، ابا ٻڪري کڄي وئي آ، شينهن جي وات کي رت لڳي آ، صبح ٻچا منهنجا کائيندو. حضور فرمائن ٿا، اما گهٻراء نه صبح توکي ٻڪري زنده ملندي. بابا شينهن ۽ ٻڪري؟ هائو اما، ڪيئن ملندا؟ پاڻ فرمائن ٿا، منهنجو نالو محمد آ. الذي يحمد حمدا بعد حمد جنهن جي جاٿي ڪاٿي هر وقت ۾ ثنا صفت تعريف ٿيندي رهندي آ. او منهنجي اما صبح. اهي شينهن جيڪو منهنجي اما جي ٻڪري کڻي ويو آ. هڪڙو پوڙهو شينهن اڳتي وڌيو آ. قدرت ان کي ڳالهائڻ جي توفيق ڏني آ. عرض ٿو ڪري يا رسول الله گستاخي معاف ٿئي. مان ٻڪري کڻي ويو آ پر ٻڪري سلامت آ. پاڻ فرمائن ٿا هائو مون کي پڪ هئي ته ٻڪري سلامت هوندي پر کنيائين ڇو؟ چي قبلا اسان تنهنجو ديدار ڪري ڪو نه ٿا سگهون. شهر ۾ اينداسين ته ماڻهو دانهون ڪري ڀڄي ويندا. ٻڪري کنئي ته سي ته موٽائڻ ايندي، ان بهاني تو دلبر جو ديدار ٿيندو. الله جا حبيب! تنهنجي زيارت نصيب ٿي آ، تنهنجي زيارت جي بهاني اهو ڪم ڪيوسين، هاڻي ٻڪرڙي تنهنجي واپس ٿا ڏيون. دائي حليمه به خوش، اوهان به خوش، اسان به خوش ٿياسين جو تو دلبر جو ديدار ٿيو، اسان جا ٻيڙا پار ٿيا. او منهنجا سهڻا منهنجي حبيب کي ته جانورن به سڃاتو. سرڪار دو عالم عليه السلام کي جهنگ جا مرون به سڃاڻندا ها. منهنجي محبوب جي آڏو جهنگ جا جانور فريادون ڪندا ها، دانهون ڪندا ها. هرڻيء جي ڳالهه مشهور تان ٻڌي آ. حبيب کي عرض پئي ڪري اغثني و ادرڪني يا محمد يا رسول الله او الله جا حبيب مون کي پهچ اچي مون کي ڇڏائجان. سرور ڪائنات عليه السلام ان کي دام مان ڇڏايو آ. اٺ.